لطيف سرڪار فرمائي ٿو ته سڀئي سبحان جي ڪر حوالي ڪم، پوء ٿي تحقيق تسليم سين لاهي غم وهم. يعني پهرين تحقيق ڪر ته بلاشبه ڪرڻ واري ذات منهنجو پروردگار آهي، پوء تسليم ڪر، جڏهن تسليم ڪرين ته پوء غم ۽ وهم نه ڪجئين. اي بندا! جتي غم وهم ڪيئي معنيٰ تو تسليم نه ڪيو، تنهنجي تحقيق ۾ کوٽ آ. سڀئي سبحان جي ڪر حوالي ڪم، ٿي تحقيق تسليم سين، لاهي غم وهم، ته قادر ساڻ ڪرم. حاصل ڪرين حاجت پوء ان جو ڪرم شروع ٿيندو تو تي ۽ حاصل ڪري ويندين سڀئي حاجتون. سو منهنجا مٺڙا سنڌ واسيو هي دادو ته آهي ئي جوڌن ۽ جوانن جو جي نگري. استاد بخاري چيو ته دادو ۾ آهي جادو. استاد بخاري هڪڙو وڏو نالو آهي جيڪو دادو ان جي نانء سان سڃاتو وڃي ٿو. استاد بخاري جو چو سٽو آهي جو عام اجاري اهو جيئندو رهندو، جو قوم سنواري اهو جيئندو رهندو، مون کي تاريخ ۽ تقدير ڏني پڪ آهي، جو سنڌ سنواري اهو جيئندو رهندو. شال ائين ئي سنڌ مرڪندي مهڪندي رهي. ٻه هي سنڌ جا ڄايا آهن، ڏاڍا سٺا آرٽسٽ آهن، اچو ته کين ٻڌون ٿا. وحيد ڪيريو ۽ ٻيو اڇڙو ڪيريو زوردار تاڙيون ٿي وڃن انهن جي لاء. اچو سائين هي اڇڙو اڄ صفا ڳاڙهو ٿي آيو آهي. حاجي زمان ڪيريو صاحب، ميوليز اينڊ مين ونسمين مسٽر سعيد صاحب، but all most welcome, you are come برا، وائي ولو، مائي ول ملان ڪي مي خويم لمو ول ملان ڪي مي خوام المو وائي ولا لو آئي سل ڪي مي خويم الما مائي ولا وائي لو اس ڪي مي خويم المائي ڪي سل ڪي مي خوي الپو ڪمي مان اند لا وائي ولو وائي ول وائي کل وائي خواص ڪي مي خويم المو مائي ولا ويس سل ڪي مي خوان مال ڊيوس ڪي مي خوان most welcome. You are come back mister Irfan Memon you come back district will use mister Shafiq صاحب رحمان مي لوئي من ما واسط ڪي مي کوئي من با خدل لول مو وي ول لائن ڪي مي فن ڊسٽر دادو وي ول مسٽر مائي اولاد ڪي مي فن پاس انڊيا مسٽر اصغر کوسو صاحب مي ليوٽ ڪي مي فن پاس مسٽر سهراب بلائي ڪي مي فن مسٽر علي گل صاحب you are come from India فنڪار.